تو راست ہے۔ تو چے سرپد بے کہ مئے بلوچستان ءِ والا اوورآل یونیورسٹیانی کچ و کساس ہم زیادہ بوتا، پدا علامہ اقبال ءِ یونیورسٹی ءِ وتی یک سلسلہ ہے، پدا کیمپسانی سلسلہ جوڑ بوتا۔ مجموعی طور ءَ اے ایجوکیشن ءِ امپروومنٹ ءَ خاص کر بلوچستان ءِ سطح چے وڑا گندگا ہے، مردمانی رجحان تعلیمی حساب ءَ، تو مجموعی طور ءَ اے بابت ءَ چیزے گپ جنیں۔ سر، مجموعی طور ءَ تا بلوچستان ءِ تا تعلیمی کجام رجحان انت سر؟ کیمپسز پچ کرتا، مطلب بلوچستان ءِ تا مختلف خاران کیمپس بو، مستونگ کیمپس بو، لیکن اے وخت ءِ تا کیمپسز انت مخلوق کجام عام آتا نہ کنان۔ کیمپسز چونکہ سٹی انت موجود انت۔ مخلوق ءِ من اولا ہمیں گپا گوشے، مخلوق ءِ زیادہ آبادی ہے کہ ہما مردم است انت دیاتانے نیمگا۔ ٹھیک ہے۔ وا ہم شے کیمپسز ان امپروومنٹ آتا۔ لیکن ہمیشی تا من زیادہ تر علامہ اقبال اوپن یونیورسٹی ءَ ادگرا گوشین کہ آئی پورا اوور آل بلوچستان ءِ تا انت اور دوارا پاکستان ءِ تا انت، سوری۔ پدا دومی ایش انت پورا بلوچستان ءِ تا۔ بلوچستان ءِ ہر کنڈا تا روئے، ہر کونا تا روئے، یعنی ایش ہماد اسکان سہولیات فراہم کنگ ءِ تا انت۔ یعنی شاہی وجہ موسٹلی بلوچستان ءِ مخلوق کہ است تعلیم ءِ نیمگ ءَ رجحان انت، تعلیم حاصل کنگ ءَ انت، اے فائدگ بئیگ ءَ انت۔ جی، ماجد صاحب، مجموعی طور ءَ بلوچستان ءِ ایجوکیشن ءِ حوالہ ءَ گپ جنیں، چے وڑیں امپروومنٹ اتکگ 15 سال ساری و مروچی، پرچہ کہ یونیورسٹیانی کچ و کساس زیادہ بوتا، مہلوک ءِ رجحان وانگ ءِ نیمگ ءَ، مات پتانی اے دلگوشی بوتا، چدو ساری نہ بوتا، غریبی و نیزگاری وتی جاگہ استیں، بلے ہما کمٹمنٹ و ہما دلگوشی استیں۔ تو اے مجموعی طور ءَ تو بلوچستان ءِ مختلف علاقہاں تو وت وزٹ و تر و تاب کنے، تو اے چے وڑیں حالاتاں گندگا ہے، چے وڑیں مشکلاتاں گندگا ہے؟ اچھا، قومانا ڈاکٹر صاحب یونیورسٹیز ہی بنائینا۔ یک دورے بیتا کہ آ دورا ما در اتکگاں وتی لوگا چہ، یونیورسٹی آف بلوچستان کوئٹہ کہ ما سر بیتگاں۔ 35 گھنٹہ۔ تقریباً 38 گھنٹہ، 39 گھنٹہ سفر کتا۔ سفر کتا، ٹھیک ہے۔ او پی آئی اے ءَ ما ٹکٹ ہم نہ رستا، آ ٹائم ءَ ٹکٹ منی خیال ءَ 550 یا 750 بیتا، مگر من یاد بہ بی۔ ٹھیک ہے۔ نو آ دورا من چارت کہ آ دورا کتاب رجحان سک باز وانگے استگا۔ او بلے ایشیں کہ مردمان ایکسز نیستگا کہ مئے یونیورسٹی کم آ۔ یکے ءَ را ایم اے کنگ ءِ واسطہ بی اے ءَ بعد آئی ءِ تعلیم ءَ را بریکی لگتگ۔ نوں چونکہ مرچی یونیورسٹیز کہ چونکہ ڈاکٹر صاحب ءَ باز شریں گپے جا کہ مختلفیں علاقانی توکا کہ مئے یونیورسٹیز کہ جوڑ آں، گڑا ایزیلی ایکسز ہیں۔ آ مردم کہ افورڈ کت کن، آ گوادر ءِ اسٹوڈنٹ ہم گوادر ءَ روگا ایں وتی کیمپس ءِ توکا، تربت ءِ اسٹوڈنٹ ہم روگا ایں، ژوب ءِ ہم روگا ایں، لورلائی ءِ ہم وتی کیمپس ءِ توکا روگا ایں، ٹھیک ہے۔ او مرچی باندا چو 8، 10، 8 سال ساری ما اگر ایجوکیشن ءَ بچاریں ڈاکٹر صاحب نا، کمو کتاب ءِ وانگ ءِ رجحان نا، ما وتی تو بلوچستان ءَ فوکس کنگا ہے نا، پاکستان ءَ نا، بلوچستان ءَ کنگا ہے نا، بلوچستان لیول ءَ، بلوچستان ءِ توکا من دیستا کہ کم بوتا۔ حالانکہ اے درائیں آسراتاں باوجود۔ درسیں چیاں چہ باوجود۔ بلکہ آن لائن وانگ ءِ رجحان زیادہ بوتا یا آن لائن وانگ ءِ؟ گوادر ءَ مئے کرا بک فیئرز کہ بوتگاں، آر سی ڈی سی گوادر ءَ۔ پدا عطا شاد اکیڈمی ءَ ہم، تربت ءَ ہم بوتگ، کیچ ءَ۔ مزنیں کچ و کساسے ءَ۔ مزنیں کچ و کساسے ءَ کتاب ءِ ہما وانگ و زانگ ءِ نوں تئی ہما نودربر کہ پیداک ایں نا، آ وانگا ایں۔ آ تئی کتابانی گوما آہاں یک لگاوے اتکا۔ آ کہ 8، 10 سال ساری کہ آہاں گوں لگاؤ گوں آ موبائل ءِ ذریعہ چہ بوتگ کہ جی ما پی ڈی ایف ءِ ذریعہ وانن نے، انٹرنیٹ ءِ ذریعہ جی وزٹ کناں وانن نے، آ پدا پرنٹ کتگاں، ٹھیک ہے نا۔ نوں پدا کستیں اے رجحان دوبارہ اے ٹرینڈ شریں وڑیا دیما پیداک ایں۔ نوں مرچی من تو گنداں کہ بلوچستان ءِ توکا اگر ما لٹریسی ریٹ ءَ بچاری، اوور آل، ٹھیک ہے، منا کستیں جوان گندگا پیداک ایں بنسبت مطلب ساری امپروومنٹ بوگا ایں، جوانیں امپروومنٹ چیزے۔ دیما روان ایں تئی انگتا۔ او تئی انو ڈسٹرکٹ کیچ ٹاپ ایں۔ ٹھیک ہے۔ او پدا ما کوئٹہ ءِ توکا ما چارتا خانوزئی ایں، پشین ڈسٹرکٹ ایں۔ ٹھیک ہے۔ ادا بھی یک وانگے و زانگے رجحان سک باز ایں ماشاءاللہ۔ او کتابانی گوما۔ او حتیٰ کہ لائبریری من دیستگاں کوئٹہ ءَ، نودربر نندگ ءَ جاگہ نہیں۔ اب منی یونیورسٹی دور ایں، سری ایسٹرن بائی پاس آئیں۔ آودا ہم اسٹوڈنٹ لائبریری ءَ کاہاں وانا۔ نو اے وانگ ءِ ٹرینڈ دیما روان ایں ڈاکٹر صاحب۔ باز جوان۔ جی شرپداراں، بحث و تران بوگا انت علم و زانگ ءِ حوالہ، علم و زانگ ءِ رجحان گیشاں گیش بوگا انت۔ نوجوانانی نیاما تعلیمی اثر، وقت ءِ ضرورت، مات و پت ہم وانگ ءِ رجحان زیادہ بوتا، ساری ہم اے وڑا نہ بوتا، مرچی ناوانندگاں، بلے آہاں یک احساسے، جذبہ ئے چہ سوشل میڈیا ءِ ذریعہ، چہ وتی مردمانی ذریعہ بوتا کہ بھئی چکانی وانگ سک المی، تو آ زر ہم ہرچ کنگا ہاں، خواری ہم کشگا ہاں و چکاں مختلفیں تعلیمی ادارہاں دیم دیگا ہاں۔ تو لازم ہمے وڑیں جاور، ہمے وڑیں پیسلہ یا ہمے وڑیں گامگیج قومانی دیمروئی ءِ مان زمان انت۔ تو لازم دیما شتیں ملکاں اگاں چیزے کتا تو علما ترا داشتا، علما گوں نزیک کتا، دگہ وسیلہ نہ بوتا، مردم انسان و درو برابر انت۔ یکے اگاں تعلیم، ریسرچ، پٹ و پول یا دنیا ءِ دیما شتیں ٹیکنالوجی انچ فائدہ چست کتا، آ دیما شتا، نو مرچی مقابلہ ءِ رجحان انت، ہر نیمگا مقابلہ ءِ رجحان انت، تو لازم اے مقابلہ ءِ توکا وترا سوبمند کنگ یا دومی ءَ گوازینگ، اے ہر انسان ءِ خواہش و واہگ انت۔ جی عبدالرحمن، تو چے سرپد بئے؟ تو وت ہم ایم ایڈ، بی ایڈ ہم کنگا ئے، ٹریننگ ءِ چنچو ہلکا اہمیت است؟ مئے وہد ہم کم انت، تو مختصر اے گپ ءِ حوالہ بگوش۔ ٹریننگ ءِ سر، ایجوکیشن ءِ ٹریننگ ءِ من گپا کنگا اوں کہ ایجوکیشن ءِ خاص طور پر کہ تا گوشنت ٹیچنگ میتھڈالوجی ءَ را۔ جی۔ یعنی تو کلاس ءِ توکا روئے، اسٹوڈنٹ ءَ چون وانینگی؟ یعنی کجام میتھڈ ءَ ترا اپلائی کنگی انت؟ یعنی مختلفیں میتھڈ انت ٹیچنگ میتھڈ ءِ حوالہ۔ یعنی آپ تی ڈسکشن میتھڈ ایں، لیکچر میتھڈ ایں، پیئر شیئر میتھڈ ایں، یعنی کجام میتھڈ ءَ ترا اپلائی کنگ انت؟ اے حوالہ ءِ تا یعنی علامہ اقبال اوپن یونیورسٹی باقاعدہ سیمینار بئیگی بیت یکا، یعنی مختلف اوقات ءِ سرا کجام اے ڈی اے پروگرام ایں، بی ایڈ پروگرام ایں، ایم ایڈ پروگرام انت، اے مچیں اسٹوڈنٹاں ہرچنکہ تو کہ اسٹوڈنٹاں لوٹگ بی فزیکلی باقاعدہ۔ آوانا ٹیوٹر موجود انت، ایکسپرٹ۔ آوانا باقاعدہ یک گورا ٹریننگ دئیگا بی کہ تا کجام میتھڈالوجی ءَ تہ وانے، کجام ایڈز آنا یوز کنے، سمعی و بصری معاونات، یعنی ایڈز سے مراد کجام چیزاں تو یوز کنے کہ آئی تا وانگ ءَ اسٹوڈنٹ آسانی، یعنی تا ملٹی میڈیا یوز کنے، تا بورڈ یوز کنے، تا چارٹ ءِ ذریعہ، یعنی کجام چیز ءِ ذریعہ تا اسٹوڈنٹ ءَ صحیح سمجھائینت کنگ ءَ۔ اے چیزاں چون یوز کنگی انت، اے سلسلہ ءَ یعنی مختلفیں اوقاتاں، مختلفیں ٹائماں علامہ اقبال اوپن یونیورسٹی سیمینار منعقد کنت اور گوشی تو ہمک اسٹوڈنٹ انت آئی سائیکالوجی مطابق آئی را بوانیں، یعنی چون زو لرننگ کنت، یعنی چون اے را کنت، اے باز جوان، شما لک منت کہ شما مراگش ات کہ وہد کم ایں کہ گیشیں جست پرس بکنیں۔ ما سب تی مہربانی، عبدالرحمن طیب، باز باز مہربانی ڈاکٹر صاحب۔ شرپداراں، وانگ و زانگ ءِ پڑ باز آں، شعبہ ہم باز آں، مرچی ما آن لائن ءِ حوالہ خاص کر فاصلاتی ایجوکیشن، ڈسٹنس ایجوکیشن نام ہستیں کہ مروچی دیما شتگیں ملکاں رواج گپتا و مئے بلوچستان ءَ و پاکستان توکا چارگ بی۔ تو ایشی مختلفیں سرحالانی سرا بحث و تران کت۔ تو لازم باید ایں ما موقع ءِ سرا پائدہ چست بکنیں۔ وقت یا وہد کسی ودارا نہ کن، وہد گوزی، اے وہد ءَ چہ کار بگریں یا ایجوکیشن توکا وتی انرولمنٹ ءَ بکنیں، چکی بی، براتی بی، تو تاکہ ما وتی علم ءِ حوالہ ءَ وترا دیما بریں۔ شرپداراں، گوں ہمے دانکاں شما وتی مہماندار ڈاکٹر زاہد دشتی و مروچیگیں دیوان ءِ کارمستر بلوچ خان جمالدینی۔